سلامتنا تقبلوا فنونا بمكتال تركب زخبركم تعذبتنا كمي تمسيو نيلوم يقدم 17 قنبت ساعات شعات استدلوا هجراون زيناتات حيزلكم قريبة زلهم ماكدا حقوسي لمكتالكم بخبرنا عدمكم بغندي أرست زينا فلم على ما وقنا دحنا تزرقا بدرجة هجر لومي 17 قنبت عبس مرات تذكروا بمهنات بعلنا تنت نقال عوز تدالوا بهلا مريض قريبو أبزوبا عن سبا زرقح عبيات تمرتي بالعلي 13 عصفي كم زعبي تحبيرون محبر هاجرات عرب إسرائيل بوشمت قازان التكايدو زلا الماما والتهدراو سرحي تكونينوا روسيا بيكينا تزعنا وقت طبعاً تحت أرض كنتات أفغانستان لمبربار كانت تحقق قليتام أب أمريكا استخصت حادقة هبوبلو نفاس 7 مواطنون كسرتا تويدهم زرزر زينا على موقع دحنا تصرقا من قدي أقارن بشكلتان نوحس بزبل تيما بدرجة هاجر لومي 17 قنبت أب أسمرا تذكرهم أب منيستر طعنا جيزياوانا دايركتور كفلي هزباو طعنا دكتور عند برهان تصفاتين أبز اسمعوا قال ودب حبرات هاجرات على موقع دحنا تصرقا كاب 12 كسب 18 قنبت ككايد كم زو السنة على مود ما تتأمنت وحس قدناتات نمر قاص محانو بمتقاس نمعواتو حانس استي بوليسي بعتب كسر حدود أوعيتو كم زقرب أجنزيبهم عمل العالم بسنك حركات الترافيك ترجع عمت أستاد حدنت بكرة مليون سب كم زموتو لعلي فرقم دما أجارن تتكمتي بشكلتان موتر بشكلتان كم زخونو زحبر الدكتور عند برهان أكلاو قداتن زتفلالي درجات السنكلنا نزقات ممكن بعشرة كسب 5 مليون كم زبتصحون أبريهم أب منيستري موقعزيان مرخبيتاتن دايركتور جنفر دحنتن مقصصارن آتو بيانة تسوى ماريان بوغنو دحنت ارغان مرققاز مسنا يسراح مشارختي بمتحببار عمتاو قوساتن قصصراو نطفتاتن كم ازود بمحبار متن حادقات ترافيكن سعبيناتن كاب 2022 كساب 2024 زملكت بأهاز تسنية زرزرا وحبري تقريبهم كاب هزبو ركبات بوليس إيرترا كابتن برهان زكارياس بقدوم أب 2024 بهاجر درجة بسنكي زقات مثل استشحن شو عدت 280 كلتن حادقاتات 234 زيقاتات هيوتهم كم زسانو شديش 214 كبيت شحن كلتا 230 كلتن دما فوكيس أكلاو قدعات كم زوردهم كمون لعلي 30 شو عدت مليون نافع عنوات أب نبرت كم زقات أم بمتقاس مسناي كلتا شحن 23 كنا تأثر كله حادقاتات بالعلي شو عدت 200 ووسخ كم زرعي دحر مبرح كل مشارخت بحفشا سدرابيتات دما بفلاي أبدحنا ترافيك ترجازة وكورزاتك كايدات الأبيوم عموداتا نتعلت بزملكت أبستو الدبا وددر حفشا وفلتت نستعوتو الشلمات تعديلهم بمهنات بعلنا تنت بز تفلاليه كابيتات هاجرنات انبلاتي يكايد كم زلو زفلتيوم كم أكل نيزي تمالي أبس مرا ميدا بحت مسكرم نقل عز تدالوه بهلا ومرئيت قريبو نت مرئيت استخاطات لت غازيتينيا إللتا هبت مريم تصبصب علوا لنا سنة إيرترا لومي مبه 34 عمت مسرعنا درعنا بزب التيما يبعل له أما لها قرر ما بستفر عليه مدبات كبعل جمير الله بمغنيات انبل مبه 34 عمت ناتنت إيرترا مسرعنا درعنا بزب التيما تمالع 16 قنبط أبس مرا ميدا بحت مسكرم أبساعتا دحر كاترين نابقول عزقان عبهلاو مرئيت مالت كونسرت قريبو أبزب متحببار هاقراو أوها هادش ما قلب بعلات كومشن بهلن سبورتن جنفرت مرتزوا مأكلن زتودب أزناقع مدب ጉጅለታት ባህሊ ፊዮሪናን ሃለው ቀልዑን ከምኡን ስነ ጥበባዊ ናስ ምሕረት ኣብ ማይናስ ትሕዝቶታቶም ኣሪሞም
እትን 2 ሰዓትን ፈረቃን ዝቀጸለት ትሕሶታት ብዝተፈላለየ ቋንቋታት ብሄራትና ዝተዳለወ ድግማን ሓደስትን ደርፍታት ከምኡውን ሙዚቃዊ ድራማ የጠቃልል። ኣብ ሃገራዊ በዓላት ከምዚ ዝኣመሰለ ተምሃሮ ቆልዑ ዝሳተፎ መደባት ምድላው ኣብ ምስራፅ ሃገራዊ ክብርታት ዘለዎ ተራ ልዑል ብምዃኑ ኣብ መጻኢ ብዝለዓለ ክድፍኣሉ ወለድን ኣለይትን ኣዘኻኺሮም። ኣብቲ ምርኢት ኣብ ከተማ ኣስመራ ካብ ዝርከባ 37 ናይ መባእታ ኣብያተ ትምህርቲ ዝተዋፅኡ ልዕሊ 22,000 ተምሃሮ ብመምህራኖምን ኣለይቶምን ተሰንዮም ተሳቲፎም ኣብ ዝቕፅል መዓልታት ማለት 17 18 19 ግንቦት እውን ተመሳሳሊ ባህላዊ ምርኢታት ኣብ ሜዳ ባሕቲ መስከረምን ሲነማ ሮማን ክቐርብ እዩ። ናጽነት ካብ ምንጩ ምዕቃቡ ይኸብድ ስለዝኾነ ከዓ ኩላትና ኤርትራውያን ንቑሕን ዝለዓለን ኣበርክቶና ከም ዘድሊ መዘኻኸሪ ዘድልዮ ኣይኮነን። ርዕስ በዓል ናጽነትና ርስዕና ድርዕና ዕለተ ሃብተ ማርያም ኣብ ባሕቲ መስከረም ካብ መደባት ጽምብል ናጽነት ከይወጻና ኣብ ከተማ ከረን ፍሉይነት ሓርነት ኤርትራ ብዝብል ኣርእስቲ ሰሚናር ተኻይዱ ወኪል ኤሪና ተኸኣ ገብረ ቅዱስ ንዘዳልወቶ ትሕዝቶ ገርመስቀል ገረዝጊሄር ካርቦ እዩ። ኣብ ከተማ ከረን ብምኽንያት መበል 34 ዓመት ጽምብል ናጽነት ፍሉይነት ሓርነት ኤርትራ ብዝብል ኣርእስቲ ንሰራሕተኛታት ኣባላት ሰራዊት ህዝብን ተምሃሮን ኣብ ከተማ ከረን ሰሚናራት ተዋሂቡ። ኣብቲ ብ15-16 ግንቦት ብሓላፊ ወፃኢ ጉዳያት ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ኤርትራ ኣቶ ዳንኤል ኢያሱ ዝተኻየደ ሰሚናራት ፍሉይነት ሓርነት ኤርትራ ኣብ ኣተሃናንፃ ሃገራውነትን ህንፀት ሃገራዊ ሕብረተሰብን ብተሓደ ዝተረኣየ ግዳማዊ ሸርሕታትን ተጻብኦታትን መኸተ ህዝብን መንግስትን ኤርትራ ድማ በትኻልእ ሰፊሕ መግለፂ ቀሪቡ። ናጽነት ማለት ኣካላዊ፣ ስምዒታዊ፣ ማሕበራዊ፣ ፖለቲካዊ፣ ቁጠባውን ኣእምራውን ነፍሰ ምርኮሳ ክኸውን እንከሎ ሓርነት ድማ ካብ ቀሳቢ ቀይድታት ባዕዳውያን ገዛእትን ናጻ ምዃን ከምኡውን ሓቀኛ ልኡላዊ መሰል ፖለቲካዊ ሰብነት ዘለዎ ሃገርን ምስ ዝዛመድን ከም ዝኾነ ገሊጹ። ኤርትራ ሎሚ ሓቀኛ ናጽነትን ልኡላውነትን ዘለዋ ናጻ ፖለቲካዊ መስመር እትኽተል ብምጽወታ ዘይኮነስ ኣብ ነሳብ ተመርኪሳ እትመሓደር ክብረታን ክብረት ህዝባን እትሕሉ ንነፍሳ ብብቕዓት እትከላኸል ዘይትድፈር ህዝባ ብስኒትን ሓድነትን ዝነባበር ከምኡውን ማሕበራዊ ፍትሒ እትውንን ሃገር ምዃና ኣቶ ዳንኤል ብኣብነታት ኣሰኒዩ ሓቢሩ። ኣብ መወዳእታ ድማ ነፍሲ ወከፍ ዜጋ ብሓፈሻ መንእሰያት ድማ ብፍላይ ንሸርሕታትን ተጻብኦን ብንቕሓት ብምልላይ ወነንቲ ታሪኾምን መጻኢኦምን ክኾኑ ከምቲ ኣብ ምምጻእ ናጽነትን ምኽባር ልኡላውነትን ኣብ ምውሓስ ዘላቒ ራህዋን ሰላምን ብዝሓየለ ክሰርሑ ከም ዝግባእ ኣገንጺቡ ተሳተፍቲ ብወገኖም ከምዚ ዓይነት ሰሚናራት ኣፍልጦን ንቕሓትን ንምብራኽ ሓጋዝ ብምዃኑ ቀጻልነት ክህልዎ ተላቢዮም። ጽላት ትምህርቲ ንምምዕባል ብዝካየድ ዘሎ ጻዕሪ ኣብ ዞባ ዓንሰባ ዝርግሐ ኣብያተ ትምህርቲ ብልዕሊ 13 ዕጽፊ ከም ዝዓበየ ጨንፈር ትምህርቲ ናይቲ ዞባ ሓቢሩ። ወኪል ኤሪና ቤትኤል ሰሎሞን ብመልክዕ ጸብጻብ ዘዳለወቶ ትሕዝቶ ይስዕብ። መንግስቲ ኤርትራ ንትምህርቲ ከም መሰረታዊ መሰል ዜጋታት ምዃኑ ኣሚኑ ኣብ ቀዳምነታት ተሰሪዑ ንኹሉ ኣብ ከተማን ገጠርን ዝነብር ዜጋ ምዕሩይ ዕድላት ትምህርቲ ንምፍጣር ክሰርሕ ጸኒሑን ኣሎን። ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ እውን ነዚ ሃገራዊ ዕላማታት ንምዕዋት ሓያል ጻዕርታት የካይድ ኣሎ። ኣብ ዞባ ዓንሰባ ኣብ ውሽጢ 34 ናይ ናጽነት ዓመታት ዝርግሐ ኣብያተ ትምህርቲ ብልዕሊ 13 ዕጽፊ ዕብየት ከም ዘርኣየ ተገሊጹ። ሓላፊ ጨንፈር ትምህርቲ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ብምኽንያት ጽምብል ናጽነት ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ መንግስቲ ኤርትራ ትምህርቲ መሰረታዊ መሰል ዜጋታት ከምኡውን ኣካል ምዕባልን ዕብየትን ሃገር ከም ዝኾነ ብጽኑዕ ስለ ዝኣምን ናይ ቀዳምነት ብምሃብ ስለ ዝሰርሓሉን ቅድሚ ናጽነት 36 ዝነበረ ቁጽሪ ኣብያተ ትምህርቲ ኣብዚ እዋን እዚ ናብ 472 ክቢሉ ከም ዘሎ ሓቢሩ። ኣብዚ እዋን እዚ ኣብ 9 ዞባታት ክሳብ ምምሕዳር ከባቢታት ዝዝርጋሕ ኣገልግሎት ትምህርቲ ከም ዘሎ ዝገለጸ መምህር ክፍላይ ኣብ ነፍሲ ወከፍ ዞባ ናይ ካልኣይ ደረጃ ዝርከበን ብርክት ዝበለ ኣብያተ ትምህርቲ ከም ዘለዋ ኣብርሂቡ። ምስ ምውዳድ ትሕተ ቅርፂ ትምህርቲ ተሳትፎ ተምሃሮ ኣብ ማኣዲ ትምህርቲ እውን ዓመታዊ እናወሰኸ ምምጽኡ ብምጥቃስ ኣብ 1991-92 ኣስታት 18866 ዝነበረ ቁጥሪ ተምሃሮ ኣብዚ እዋን እዚ 44 ሚእታዊ ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 126569 ተምሃሮ ኣብ ማኣዲ ትምህርቲ ከም ዘለዉ ገሊጹ።
ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዝምስገን እዩ ዝበለ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ኣብ ፈለማ ናጽነት ውሱን ዝነበረ ቁጽር መምሃራን ደቂ ኣንስትዮ እውን ልዕሊ 800 በፂሑ ከም ዘሎ ኣረዲኡ ንኣበርክቶ ሕብረተሰብ ብዝምልከት ድማ ኣብ ምስራሕ ምጽጋንን ኣብያተ ትምህርቲ መምሕዳራዊ መዳይ ከምኡውን ንመምሃራን ዝገብርዎ ደገፍ ኣብ ምዕዋት ንጥፈታት መስርሕ ምምሃርን ምስትምሃርን ኣተባባዒ ምዃኑ ኣፍሊጡ ኣብ ዞባ ዓንሰባ 127 ናይ ቅድመ ትምህርቲ 141 ናይ መባእታ 75 ናይ ማእከላይ 25 ናይ ካልኣይ ደረጃ ዝርከበን 472 ኣብያተ ትምህርቲ ይርከባ ናጽነት ነቲ ኣብ ገዛእ መሬቱ መሰላትን ዕድላትን ትምህርቲ ተነፊግዎ ዝጸንሐ ዜጋ ባብ ብምርሓው ብሉጽ መጻኢ ንክህልዎ ባይታ ኣጣጢሓያ እንሆ ድማ ዝተኸፍለ ዋጋ ብስራሕን ልምዓትን ይድበስ ኣሎ ወኪል ኣገልግሎት ዜና ዞባ ዓንሰባ ቤትኤል ሰሎሙኔ ካብ ከተማ ከረን ርሑስ ቅንያት በዓል ናጽነት ንምሉእ ህዝቢ ኤርትራን ጅግና ሓይልታት ምክልኻሉን መስመርና ድርዕና ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ሎሚ 17 ጉንበት ኣብ ቤት ትምህርቲ ዓይነት ስውራን ኣብርሃባታ ብዘካየዶ ስነ ስርዓት ኣብ ዓመተ ትምህርቲ 2024-2025 ብመልክዕ ውድድር ኣብ ዝወደበ ትምህርታዊ ባህላውን ስነ-ጥበባውን ንጥፈታት ንዝተዓወቱ ሸሊሞም እቲ ውድድራት ንባብ እተባህለ ጽባቐ ጽሕፈት ሓፈሻዊ ፍልጠት መደረን ክትዕን ብቋንቋታት ትግርኛ ዓረብን እንግሊዝን ከምውን ካልእ ንጥፈታት ዘጠቓለለ እዩ ነይሩ ኣብ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር እስጢፋኖስ ገብረ ሃዋርያት ኣብ ዘስምዑ ቃል እቲ ዝተኻየደ ንጥፈታት ድርዒ ንኣካደሚያዊ ትምህርቲ ከምውን መኸልዒ ኣካላዊ ብቕዓትን ሃገራውነትን ከም ዝኾነ ብምጥቃስ ዕቱብ ጠመተ ከም ዝውሃቦ ገሊጹ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ብኦገኑ ኣብ ኩለን ኣብያተ ትምህርቲ ኣብ መንጎ ተማሃሮ ክካየድ ንጸንሐ ንጥፈታትን ተማሃሮ ንዘርኣይዎ ብቕዓትን ብምሙጋስ ብዓይነትን ደረጃን ክብ ንምባሉ ክስራሕ ኣተሓሳሲቡ بدرجة عالم أقداسنتو إن عزز زخي زلو عودة سبورت قددم أجمل أب هاجرنا لعل أقلبون تأمتن كوهابو بريزيدنت فيدريشن ياتو سبورت زوبا عن سبا ممهر قاسم إبراهيم زويعم أجمل ناي مرئيت قويا كمون ناي تسابان سجان تباهيلن أب سلسته كم زخفلا وددر أجمل دما أب كلو كابيتات هاجرنا أب محبراوي أجت أميتاتن هزباوي هاجراويان بعالاتن ززوتر نخلو كل عد مزساتو فتو عودة سبورت بمخانو نتنسايو بزحيلة كسرح تمهاتينو نوزباتات هابورو أسماتن حجازن بهاجر درجة كوادر زخل عامي كم زلون زحبر ممهر قاسم موادر تيبوتان مدلو مدب كم زلو بتوسخ حبيرم أب كتما كرم بمهنات بعالنا تنس بعصر تحمش جنبت أب استخايدة شمونت من محدرات كبابي استساتفوق الدماغ مالك كايد كله تمسا وددرات أب حجاز أسماتن هابورون يكايد كم زلو وكيل إيرينا حبيرم زينا مسواتين وانا كايد سراح تكال مفرم مدهانيت أزلن كوربوريشن مدهانيتن ناوتي حكمنان قديم تقادالي مسكنا تخلق بمرد بعصر تحموشا قنبت أب مبل 7 عامت عدمي بحمام تسويهم أب ورحي مقابي شحن 974 أب هزبو حيلتات حرنت إيرتراس تسلفة تقادالي مسكنا أب أقل قلوت فارماسي ودب أب دجنن حراز بوتاتات سودانن كمون حلافي مفرم مدهانيت بمخان نزبون هاجرون بتوفاينت زقلقلة حربين يوم سوء مسكنا تخلاب بعل حدارن أبو سلسة ولدانيوم سنسرعت قبر الدماء لومي 17 قنبت فرق معاتي أب مكان مقابر حربين تاتا سمرا تفتيمهم منيستر طعنا بمسواتي قديم تقدالي مسقنا تخلاب مرد استسمع مرير حزن الناقلزة نسدرا بيتون مقالستون مسارحتون صنعاتي هابكم يبل زي صعب زينا هاقرات وزعي كبرات تخطاتلتين أبزينات وطأي محبر هاجرات عرب إسرائيل أب وشمت قازان التكايدو زلا الماما والتهدرا والسرحت بتركونينو تي محبر نزيز قالت لومي 17 قنبت أب بغداد عراق أب زكايدو مبل 34 وعلى مرحتيهم
متقعتي إسرائيل نزباو ጸጥታ ከይተረፈ ኣብ ሓደጋ እቲዎ ከም ዘሎ ዝተቐሰቲ ማሕበር ኣብ ዘውፅኦ መግለጺ ሃገራት ዓረብን ማእከላይ ምብራቕን ብሓባር ክቃወሞ ጸዊዑ ማሕበር ሃገራት ዓረብ ነቲ እስራኤል ካብ 2023 ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ስርሒት ክኽንን ናይ ፈልመኳ እንተዘይኮነ ተሪር ውሳነ ግን ክወስድ ከም ዘይርአ ይውቀስ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ውሽጢ ዝሓለፈ 24 ሰዓታት ኣብ ወሽመጥ ጋዛ ብዘካየደቶ ድብዳብ ልዕሊ 150 ፍልስጤማውያን ከም እተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን بتي بالسفح ملكو زقصل زلو دبدب وشتي حدا معت ترايا ما يتسبات كم زقصلو وانت قليصم اسرائيل اب فلما كلتشحن 25 مس من قصاص حماس نسبه صحه تسممع مقراص تقصي اب مفارق زحلف ورح مغابيت الدحر متحسا عشحات فلسطينيان نبرتي وشمت غازا كم تقطلو صبصبات يردوم نملات وشمت نمقصصار سرحيت تكاي زلا اسرائيل كينو مدمساس حماس زخيد ناي غوبطا اجندا كلوا كم زخيليو زمت روسيا بكينات زعنو قطباون تحت قرصاون كنتات افغانستان نمبربار كم تحققت قليصام እዚ ዝተحبረ ሰመዚ ክልቲአን ሃገራት ብ16 ጉንበት ኣብ ሩሲያዊት ከተማ ካዛን ኣብ ዘካይድዎ ዝርርብዩ ከማ ካልቱ ሩሲያ ክትወስዶ ምዃና ዝተቐሰቶ ተበግሶ ምስ ኣፍጋኒስታን ኣብ ምምዕባል ንግዲ ወፍሪ ትሕተ ቅርጺ መጓዓዝያን ዕደናን ባህርያዊ ጋዝን ክሰርሕ ዘኽእል ስምምዕ ፈሪማላ ክልቲአን ሃገራት ተግባራውነት ናይ ስምምዕ እትከታተል ሓበራዊት ኮሚቴ ከኦማ ምዃነን ኣብቲ ኣጋጣሚ ሓቢረን كنان سميل أتلانتيك نيتو بأند دمو أمريكا كاب 2001 كساب 2021 أب أفغانستان بزكايدتو ورار تهاجر أب عميق قطباوي بوليتيكاون تنقلولا كم زعتوت تذكريهم ناستات 10 عامات أب أفغانستان عسكر سراويت أمريكا أب مفارق 2021 بطالبان تسعيرو كم زوات يفلت بعصرت شديش جنبت أب كفلة هاجر ميزور حبرات منقصات أمريكا استخصت حدقة وبلا ونفاس 7 نواطان كسرات توريدهم بتيت فترة وحدقة بوحد 10 سبات كم زموتو زحبرو سمز كفلة هاجر لعلي حمش الشح أبايتي كم زعنا وفليتهم بزي كازي بسنكتي هبوبلا أمايتا شحات أبايتي بزي حيل إلكتريك كم زتعرفة تجليسهم اتي هبوبلا اب امريكا وشت زحلفه 10 عامات اتي زحيل مخانيوم صبصبات زردوم امريكا بسعبينات كلماون وصيب ترغغامي كاب زقع هاجرات مخاناي زغلص روسيان يوكرينن تمالي 16 جنبت اب تركايت كتما اسطنبول اب وشتي 3 عامات ناي فلما قطتا وزرب اب زكايدالو نوس وكفن شح مرخات كلها وطا تسماميعن وكلتي كلتين هاجرات بتوسخي تجمير زلو زرب كقصل بمتكل كمترردو ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቱርኪ ሓካም ፊዳን ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሮም በዚ ድማ እዚ ናይ መጀመርያ ርክብ ንዝቕጽል ዝርርባት ክልቲአን ሃገራት ርእሰ ምትእምማን ክፈጥር ከም ዝኽእል ሚኒስተር ፊዳን ኣሚትሎም እንተኾነ እቲ ዝቕጽል ርክብ ኣበይን መዓስን ከም ዝካየድ ዛጊት ዝተዋሃበ ሓበሬታ የለን ኣብዚ ብመንጎኘት ቱርኪ ንኣስታት 2 ሰዓታት ዝቐጸለ ዝርርብ ركب مرحتي كقايدن مقراص توخسي كغبرن ابزبل نطبታት ኣብ ስምምዕ ክብጻሕ ትጽቢት ሓይሎ ኮንተ ነበረ ኣብቲ ዛዕባ ዝተፈላልየ መርገጺታት ስለ ዘለውን ክረዳዳ ከም ዘይከኣላ ተገሊጾም ፕሬዝዳንት ሩሲያ ቭላድሚር ፑቲን እቲ ተጀሚሩ ዘሎ ዝርብ ጠንቀናይቲ ን3 ዓመታት ዝቐጸለ ኩናት ዘወግድ ክኸውን ከም ዝግባእ ኣቐዲሙ ምዝኻሩ ዝፍለጥ እዩ ብዘይካዚ እቲ ዝርብ ተኽሲ ንምቁራጽ ዝደፍእ ክኸውን ከም ዝግባእ ፕሬዝዳንት ፑቲን ኣሚቱ ነይሩ فرنسا أب تحتي سراويتا نزصنحه توسخ وتهدرو معسكر ب16 جنبت السنغال ركبا تهاجر أقدما كلتا معسكرات نسراويت السنغال كم زركبت زتقصص أبصبات تريفهم زلو كالوت معسكرات بزمت كرامات كتركب مخانا يردوم زيناي مرخب مسرح أكالتي فرنسا سراويتا كابتا معرب أفريقيا هاجر كتوص أفلما كلتشحن 25 تبصح سممعهم هاجرو قدما سراويت كم زي اللي بمتقاسيو منغست السنغال سراويت فرنسا كوص وسين زلوم فرنسا أب سنغال 350 وتهدرات أوافيرا مصنحة صبصبات يردوم نمود داتا زينا اب 2024 بدرجه عالم اب كترت اميت نايز نبرو سبات قطري 295 مليون كم زبطحت صبصبات ودب حبرات هاجرات كليصوم
اتي أحاز مسناي 2023 كناصر كله بالعلي 500 كم زوسخه اتم صبصبات حبيرهم ጸጥታው ዘይምርጋ ክሊማው ምዝባልን ቁጠባው ዘይርጉእነትን ቀንድ ጠንቅታተ ናይቲ ተርእዮ ምዃኖም ኣብቲ ጸብጻብ ተጠቂስሎም ኣስታተ ፍርቂ ካብቶም ግዳያት ብሰንኪ ጸጥታው ቅልውላው ዝተጸገሙ ምዃኖም ተገሊጹ ብደረጃ ዓለም ኣብ ኩቱር ጥሜት ናይ ዝነብሩ ሰባት ቁጽሪ ንሻልሻይ ተኸታታሊ ዓመት ከም ዝወሰኸ እዩ ዝሕበር ዘሎ ዜና ንምዝዛም ኣርእስቲ ክንጠቅም ዓለማዊ ቀነ ድሕነት ጽርግያ ብደረጃ ሃገር ሎሚ 17 ጉንበት ኣብ ኣስመራ ተዘኪሩ ብምኽንያት በዓል ናጽነት ንቆልዑ ዝተዳለወ ባህላዊ ምርኢት ቀሪቡ ኣብ ዞባ ዓንሰባ ዝርግሐ ኣብያተ ትምህርቲ ብልዕሊ 13 ዕጽፊ ከም ዝዓበየ ተሓቢሩ ማሕበር ሃገራት ዓረብ እስራኤል ኣብ ወሽመጥ ቃዛን ዝተካየደ ዘላ ኣልማማ ወታደራዊ ስርሒት ኮኒንዋ روسيا بكينات زعانة وقطبان تحت أرضهم كنتات أفغانستان نمبربار كم تحقق سليسا أب أمريكا استخصت حرقة بولا ونفاس 7 نواطان كثرة تولد حفشونا يسع الزينة أبزف الزم